اساس الصالون مالتنا اليوم به، اللي هو لقاء الاجيال المبدعه. ونقدم الشاب يوسف باويط من لبنان بقصيدة للشاعر عباس شيشان. الله. السلام عليكم. السلام. أنا يوسف زويد، عراقي من أصل لبناني. انتماء للعراق شوية زيادة لأنه مولود هناك وعايش في العراق. أنا من عشاق الشاعر الكبير عباس شيشان، وأول قصيدة سمعتها يقول بيها: ما انت بعيد، انت العين واقرب من جفنها انت، ما انت غريب، انت الوالد اللي يحضن بديه وليده وبنته، وما انت وحيد، انت العراق بشيعته وسنته. الله. بعد بعد بعد. ما انت غريب، انت الوالد اللي يحضن بديه وليده وبنته، وما انت وحيد، انت العراق بشيعته وسنته. ياهل قال لك ناسيك وك هم ينسى القمر وقته، لو نبض القلب يتنكر بدكته، بس عشقك عشق مفضوح وعشق الناس كلها مساتر وسكتة. وك صرت انت سبت وبرقبة يهودي، هم سامع يهودي يجوز من الله. صرت انت سبت وبرقبة يهودي، هم سامع يهودي يجوز من سبته. انت الفارس اللي يسبق هبوب الريح وما اظن خير سابقته، وانت اللي يرهم ترابك كحل العين ودول ما شفت علته، وانت الريحة ترابك ترد الروح هيل وزعفران وعنبر بشمته، ومثل تراب قاعك ما لقينا تراب يرهم للصلاة من طينته. مثل تراب قاعك ما لقينا تراب يرهم للصلاة من طينته تراب. انت ينام بيك المرتضى الكرار ابو الحسنين تلود الناس كلها بشارته وبخته، وانت ينام بيك بكربلاء حسين الما بايع الطاغ ودنق رقبته، وانت ظلت بيك شارة العباس لما طاح دنق له الفرات وباسم. انت ينام بيك المرتضى الكرار ابو الحسنين التلود الناس كلها بشارته وبخته، وانت ينام بيك بكربلاء حسين الما بايع الطاغ ودنق رقبته، وانت ظلت بيك شارة العباس لما طاح دنق له الفرات وباسم شفته. من طلعت منك يوم طرني البين قلبي وياي ما جبته، اثاريني نسيته هناك عندك قلبي امنته، شتلته بجرب دجله الخير وي سباح الشواطئ شربك، شتلته بدرب دجله الخير وي سباح الشواطئ شربك تبته، واندمت عروقه بوسط ذيك القاع، واندمت عروقه بوسط ذيك القاع، على الكاظم على الشباك زورته. الله. صح هسه اصبحت من وطن نيدرلاند هولند الهوية وشعري جلالته. صح لسانك جللته. صح هسه اصبحت من وطن نيدرلاند هولند الهوية وشعري جلالته، وصح تأقلمت ويا الغرب فتنو وصرت ماسخ مثلهم والملح عفته. الله. وصح قمت ارطن رطنهم لما يرطنون ولسان العرب بالاعجم كسرته، لكن ما ادري شنو يصير من يمر طاري، احسك دف وتموز وسط شته، واثاريني مثل طبع النخل لو طال يرجع للاصول وتنحني. وثاريني مثل طبع النخل لو طال يرجع للاصول وتنحني سعفته. صح لسانك. العالم نسى يوم 11 من ايلول صارت بيك سالفته، ناس تقول لازم نحتويه ونشفط البترول ونعوض الراحة ونسرق بركته، وناس تقول لازم هالحصار يدوم، وناس تقول خطية اطفاله ما لو من الجوع، وناس تقول حيل وياه ما حمد ربه وشاكر نعمته، وانت بين هذا وذاك صاير شبح للي يرمون، ياهو القام صدد تفكته، زين انك حلو والدول منا تغار، ما عدهم اللي عندك من مجد نلته، انت اول وطن ادم وضع جد ما عليه وقال يا الله. شايف انك حلو والدول منا تغار، ما عندهم اللي عندك من مجد نلته، انت اول وطن ادم وضع جد ما عليه وقال يا الله، لأن قطعة من جنته، وانت اول وطن حب النبي ابراهيم ودعا ربه يصونه برحمته وعزته، وانت اول وطن مرست سفينة نوح ونبي ايوب ناخت بيك راحلته، انت اول وطن علم العالم ابجدية ويكتب التاريخ، وانت اول وطن قانون سننته، وانت اول وطن قالت للشمس يما صباح الخير، ولو رادت تمسي تمسي يمقو. الله الله الله. علم العالم أبجدية ويكتب التاريخ، وانت اول وطن قانون سننته، وانت اول وطن قالت للشمس يوم صباح الخير، ولو رادت تمسي تمسي يم قبته، وانت اول وطن ما تشبه الاوطان، سبحان ربي شلون صورته، صورت العراق وبس علينا يلون. الله الله. كيف انك حلو والدول منا تغار، ما عندهم اللي عندك من مجد نلته، انت اول وطن ادم وضع جد ما عليه وقال يا الله، لأن قطعة من جنته، وانت اول وطن حب النبي ابراهيم ودعا ربه يصونه برحمته وعزته، وانت اول وطن مرست سفينة نوح ونبي ايوب ناخت بيك راحلته، انت اول وطن علم العالم ابجدية وتكتب التاريخ، وانت اول وطن قانون سننته، وانت اول وطن قالت للشمس يما صباح الخير، ولو رادت تمسي تمسي يم قبته، انت اول وطن ما تشبه الاوطان، سبحان ربي شلون صورته، صورت العراق وبس علينا يلوق، واحنا نلوق للأمن. الله.